मदीने की, बातें भी मदीने की। जीने में ये जीना है, क्या बात है जीने की। ये ज़ख्म है तैबा का, ये भूल नहीं सकता। ये ज़ख्म है तैबा का, ये भूल नहीं सकता। इस ये रात मदीने की, ये बात मदीने की। सफ़र आहे अणागो सफ़र आ पिरीं प्यार जो, अणागो सफ़र आ पिरीं प्यार जो, हाय जुदाई ज़ुल्म आहे यार जो। अणागो सफ़र आ पिरीं प्यार जो, अणागो सफ़र आ पिरीं प्यार जो, हाय जुदाई ज़ुल्म आ यार जो। हाणे हर रोज़ मिलबो पिरीं, हाणे हर रोज़ मिलबो पिरीं, आयो आ मौसम बहार जो। अणागो सफ़र आ पिरीं प्यार जो, हाय जुदाई ज़ुल्म आ यार जो। ज़ख़म नासूर थींदो वञे, ज़ख़म नासूर थींदो वञे, पंहिंजनि कयो आ वार जो। अणागो सफ़र आ पिरीं प्यार जो, हाय जुदाई ज़ुल्म आ यार जो। आख़िरी मिसरा आहे, ॾाहेर ज़रूरु हू फासंदो, ॾाहेर ज़रूरु हू फासंदो, कुर्ब जो विछायो तो आ ॼार जो। अणागो सफ़र आ पिरीं प्यार जो, हाय जुदाई ज़ुल्म आ यार जो। आ क़िसो इक़रार जो, ॾाढो ॾुखियो आ क़िसो इक़रार जो, हर हुकुम थो मञणो पवे यार जो। सवें सूर सदमा सही मंज़िल माणी आ, हर नाज़ नखरो मञणो आ दिलदार जो। दूर दिलबर खां रही कीअं सघिजे, दूर दिलबर खां रही कीअं सघिजे, दम दम थो तड़पे करे दीदार जो। ॾाढो ॾुखियो आ क़िसो इक़रार जो। हिते हज़ारें बार हीअं ते सहिणा आहिनि, हिते हज़ारें बार हीअं ते सहिणा आहिनि। तवजो, हिते हज़ारें बार हीअं ते सहिणा आहिनि, अड़ांगो सफ़र आ पिरीं प्यार जो। ॾाढो ॾुखियो आ क़िसो इक़रार जो, हर हुकुम थो मञणो पवे यार जो। इश्क जी राह ते हलणु ॾुखियो आ, इश्क जी राह ते हलणु ॾुखियो आ, नियाज़ नींहुं तड़पाए थो करे निरवार जो। ॾाढो ॾुखियो आ क़िसो इक़रार जो। क़िसो छा जी संदे यार जो। थधो थधो क़िसो छा, जवाबु ॾियणो आहे न। क़िसो छा ॿुधायां संदे यार जो, न पुछ हुन कयो जो कयल वार जो। क़िसो छा ॿुधायां संदे यार जो, न पुछ हुन कयो जो कयल वार जो। थोरो मज़ायाब आहे न। असां कीअं फाथासीं इहो छॾ, इहो राज़ छॾ तूं। असां कीअं फाथासीं इहो राज़ छॾ तूं, वॾो सूर आहे ॾिनल मार जो, न पुछ हुन कयो जो कयल वार जो। वहन लुड़क हर हर नथा से त जलजनि, वहन लुड़क हर हर नथा से त जलजनि, वहे आस जीअं थो नंढे ॿार जो, न पुछ हुन कयो जे कयल वार जो। असां भोग सम्झो लॻो भोग ते पर, असां भोग सम्झो लॻो भोग ॼण पर, अणांगो सफ़र आ पिरीं प्यार जो। मज़ाकनि मज़ाकनि में लोड़े वियासीं, मज़ाकनि मज़ाकनि में लोड़े वियासीं, क़दुरु पोइ वरी थियो मंठार जो, न पुछ हुन कयो जो कयल वार जो। इब्राहिम शायदि वॾो ॾोह थी वियो, इब्राहिम शायदि वॾो ॾोह थी वियो, पियो भोग सहणो बि संसार जो, न पुछ हुन कयो जो कयल वार जो। महिरबानी। मज़ेदार जो लॻो धक अनोखो वला वार जो। गुलाबी सुबुह जो समूह हो अञा, गुलाबी सुबुह जो समूह हो अञा, थियो हादिसो सो लगातार जो। कमाले कलंदर की जलवा हुआ, कमाले कलंदर की जलवा हुआ, वियो सिर उते बसि अज़ादार जो। ज़माने जी परवाह न आहे फ़क़ति, ज़माने जी परवाह न आहे फ़क़ति, रहे शाल सायो सदा यार जो। लताड़े था नांगनि जा रस्ता हलूं, लताड़े था नांगनि जा रस्ता हलूं, अड़ांगो सफ़र आ पिरीं प्यार जो। लताड़े था नांगनि जा रस्ता हलूं, अड़ांगो सफ़र आ पिरीं प्यार जो। प्यार जो। عاشق ۽ معشوق جي ديدار جو. گهٽيون ۽ گس سڀ سجائي ڇڏيا. گهٽيون ۽ گس سڀ سجائي ڇڏيا، فقط هاڻ انتظار آ محب کي من ٺار جو، اڙانگو سفر آ پرين پيار جو. سواريء کي سينگاري وٺ سيد جي سفر لا. سواريء کي سينگاري وٺ سيد جي سفر لا، جبرئيل ڪر جلدي حڪم آ رب جبار جو، اڙانگو سفر آ پرين پيار جو. مرسل مڙئي ئي مولا جا پر واهه مرسل تنهنجو مان. مرسل مڙئي ئي مولا جا پر واهه مرسل تنهنجو مان. ٿي روء هڱور جا سدائين انهي يار جو اڙانگو سفر آ پرين پيار جو. السلام عليڪم. ڀلارو سفر آ پرين پار جو. ڀلارو سفر آ پرين پار جو. اتم آهي درجو يتيمن يار جو. ڀلارو سفر آ پرين پيار پار جو، اتم آهي درجو يتيمن يار جو. ڪيو شان اعليٰ مديني جو مولا. ڪيو شان اعليٰ مديني جو مولا، قرآن ۾ ذڪر آ سهڻي سردار جو. اتم آهي درجو يتيمن يار جو. سڪان پيو لڇان پيو روئان پيو هتي. سڪان پيو لڇان پيو روئان پيو هتي. پسان شل روزو مٺي من ٺار جو. وڃن سڀ پيا حاجي اميدون اندر ۾. وڃن سڀ پيا حاجي اميدون اندر ۾. ٿئي شل ديدار سهڻي مينار جو. اتم آهي درجو يتيمن يار جو. چوي ٿو هي سيفي ڏکي آهي منزل. چوي ٿو هي سيفي ڏکي آهي منزل، اڙانگو سفر آ پرين پيار جو، اتم آهي درجو. سنسار جو عجب دستور آ هن سنسار جو، ٿو هلي سودو رت جي وهنوار جو. هي ظلم هي ظالم آزمائشون اسان تي، هي ظلم هي ظالم آزمائشون اسان تي، ڦرندو پيو لوٽو دنيا جي نار جو، عجب دستور آ سنسار جو. هي ظلم هي ظالم آزمائشون اسان تي، ڦرندو پيو لوٽو دنيا جي نار جو، عجب دستور آ هن سنسار جو. سيرت کي نه ڪو سگهيو سڃاڻي، سيرت کي نه ڪو سگهيو سڃاڻي، بس قدر آ صورت ۽ سينگار جو، عجب دستور آ هن سنسار جو. وک وک سنڀالي کڻجان تون. وک وک سنڀالي کڻجان تون، اڙانگو سفر آ پرين پيار جو، عجب دستور آ هن سنسار جو، ٿو هلي سودو رت جي وهنوار جو. هتو اجايو مڪر آ سندم يار جو، اجايو مڪر آ سندم يار جو، موبائل کپي ٽچ 30,000 جو. هتو اجايو مڪر آ سندم يار جو، موبائل کپي ٽچ 30,000 جو. سڃيون صفا مان ٽڪو ڪين آهي. سڃيون صفا مان ٽڪو ڪين آهي. ڪڍيو پرين اڳيان روئي پار جو. اجايو مڪر آ سندم يار جو. موبائل کپي ٽچ 30,000 جو. هاڻي پرين وري ڇا ٿو چئي؟ چئي ٿو بکين کان آ بهتر. ڪجي يار سڻبو. پرين چئي ٿو ته بکين کان آ بهتر ڪجي يار سڻبو، وجهي گهنڊ چيائين ٿيڻ ڌار جو. اجايو مڪر آ سندم يار جو، موبائل کپي ٽچ 30,000 جو. هاڻي اسين سٽن ۾ چئي ٿو ڪيم راضي مس، ڪيم راضي مس رشيد محبوب کي، ڪيم راضي مس رشيد محبوب کي، ڏنو ٿم دلاسو پهرين سومار جو. اجايو مڪر آ سندم يار جو. موبائل کپي ٽچ 30,000 جو. ٿڪ چڙ افلاڪ تي براق برقي تيار آ. هن وار جو سڏ پار جو سرڪار جو ڏاتار جو اڏ يار جو دلدار جو دادار جو ديدار آ. جي جاڳ وري او ڀاڳ تنهنجو ماڳ مولي پار آ. تنهنجي طلب ڪئي پاڪ رب ٿيڙو سبب هل هيٺ شب. ڪر سير اڀ رک تون ادب اڳتي عجب دربار آ، جي جاڳ وري او ڀاڳ تنهنجو ماڳ مولي پار آ. گل ڦل گسن لالون لسن واديون وسن عرشن رسن درشن پسن جدل حسن تو لئه جشن تيار آ، جي جاڳ وري او ڀاڳ تنهنجو ماڳ مولي پار آ. آرام سين اڪرام سين هڪ وام سين ٺڪ شام سين آرام سين اڪرام سين هڪ وام سين ٺڪ شام سين ڌڙ ڌام سين گڏ ڄام سين ڏس نام سين نروار آ، جي جاڳ وري او ڀاڳ تنهنجو ماڳ مولي پار آ. حورون پريون حيرت ڀريون درشن دريون کليون کريون. حورون پريون حيرت ڀريون درشن دريون کليون کريون. اڳ مولي پار آ. وڏي مهرباني. چي ته طوبيٰ تلڪ پهتا پلڪ گهميا فلڪ ملڪو ملڪ. طوبيٰ تلڪ پهتا پلڪ گهميا فلڪ ملڪو ملڪ بر بحر الڪ جنو ملڪ جلوي جهلڪ چوڏس چمڪ چمڪار آ جي جاڳ وريو ڀاڳ تنهنجو ماڳ مولي پار آ. نورالهديٰ نورالهديٰ مل مقتديٰ مليو خدا ٿي من مدا. نورالهديٰ نورالهديٰ مل مقتديٰ مليو خدا ٿي من مدا احمد گدا تن تان فدا صدقي سدا صدبار آ جي جاڳ وريو ڀاڳ تنهنجو ماڳ مولي پار آ ڇڏ خاڪ چڙھ افلاڪ تي براق برقي تيار. وڏي مهرباني. رکيا رب جي خاطر ٻچا پنهنجا گروي. رکيا رب جي خاطر ٻچا پنهنجا گروي. ڪارناموس هيو حيدر قرار جو. جان جوکي ۾ رهيو ساٿ سڄڻ جي. وجهي جان جوکي ۾ رهيو ساٿ سڄڻ جي. هيو عشق اهڙو صديق سچار جو. اڙ سفر آ پرين پيار جو. حق جو نعرو الل جنهن اعلان. هيو حق جو نعرو الل جنهن اعلان سو بول بالا هيو عمر عادل اپار جو. ڪئي مالي ۽ جاني خلق خلق خدمت خلق جي. ڪئي مالي ۽ جاني خدمت خلق جي. هيو عشق اهڙو عثمان حيادار جو. اڙانگو سفر آ پرين پيار جو. کنيو خود خدا آهي قسم. کنيو خود خدا آهي قسم. سندي سهڻي اعليٰ عربي رخسار جو. اڙانگو سفر آ پرين پيار جو. ڪرائي مالڪ مون کي به ديدار دلبر. ڪرائي مالڪ مون کي به ديدار دلبر. اهو عرض آهي هن ساحل سومار جو. اڙانگو سفر آ. هلي چرچو گهر گهر ٿو سينگار جو. هلي چرچو گهر گهر ٿو سينگار جو. رهان منتظر روز ديدار جو. رهان منتظر روز ديدار جو. هلي چرچو گهر گهر ٿو سينگار جو. رکي يار ياري نڀائڻ چڱو، رکي يار ياري نڀائڻ چڱو، برو آهي انجام اغيار جو، برو آهي انجام اغيار جو، هلي چرچو گهر گهر ٿو سينگار جو. حياتيء ۾ ناهي ڪو اهڙو مزو حياتي حياتيء ۾ ناهي ڪو اهڙو مزو وڏو لطف آهي جو اقرار جو وڏو لطف آهي جو اقرار جو رهان منتظر روز ديدار جو. محبت جو پل هڪڙو آهي وڏو. محبت جو پل هڪڙو آهي وڏو. صدين جو گذر آ سڄڻ يار جو. صدين جو گذر آ سڄڻ يار جو. هلي چرچو گهر گهر ٿو سينگار جو. رکي سر اڏيء تي محبت ڪجي، محبت ڪجي. رکي سر اڏيء تي محبت ڪجي، اڙانگو سفر آ پرين پيار جو اڙانگو سفر آ پرين پيار جو رهان منتظر روز ديدار جو وجهي يار ڀاڪر لڳائي ڳلي سا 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 ڌا ڌا پا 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 گا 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 ري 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 سا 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 وجهي يار ڀاڪر لڳائي ڳلي. عجب فيض دستور اظهار جو، عجب فيض دستور اظهار جو، رهان منتظر روز ديدار جو، هلي چرچو گهر گهر ٿو سينگار جو، هلي چرچو گهر گهر ٿو سينگار جو، رهان منتظر روز ديدار جو. ۾ سانڀاهو سهڻي يار جو، آسرو اکين کي آ ديدار جو. پرين جي پسڻ لئه پٿون پير ٿيا. پرين جي پسڻ لاء پٿون پير ٿيا، ڏسان ڏهه ڏوري تي پڳدار جو، ساهه ۾ سانڀاهو سهڻي يار جو، آسرو اکين کي آ ديدار جو. ننگي ننگ منهنجو توتي نامدار، ننگي ننگ منهنجو توتي نامدار، آ ڏسان نور نرمل جي ننگدار جو، ساهه ۾ سانڀاهو. آ سهڻي يار جو آسرو اکين کي آ ديدار جو. اکين لڙڪ لارون نه آرام آ. اکين لڙڪ لارون نه آرام آ. سڪان ٿو سالن کان تو سينگار جو. ساهه ۾ سانڀاهو سهڻي يار جو آسرو اکين کي آ ديدار جو. سوا تنهنجي سهڻا سهارو نه سهارو سجهي. سوا تنهنجي سهڻا نه سهارو سجهي. توسان نينهن ناتو مون نروار جو. ساهه ۾ سانڀاهو سهڻي يار جو. آسرو اکين کي آ ديدار جو. آ ڪرين قرب مون سان جي ڪامل قريب. ڪرين قرب مون سان جي ڪامل قريب، گڏي گوڏو گڏجي وه گلزار جو، ساهه ۾ سانڀاهو سهڻي يار جو، آسرو اکين کي آ ديدار جو. ويهڻ ساڻ گڏ ويڇا وسري وڃن ٿا، ويهڻ ساڻ گڏ ويا ويڇا وسري وڃن ٿا، عجب آهي ان ۾ ڪو اسرار جو، ساهه ۾ سانڀاهو سهڻي يار جو، آسرو اکين کي آ ديدار جو. گناهن ۾ ساري عمر آهي گذري. گناهن ۾ ساري عمر آهي گذري. دلاسو آ دل کي تو دلدار جو. ساهه ۾ سانڀاهو سهڻي يار جو. آسرو اکين کي آ ديدار جو. سي هاڻ آهي سائين جن جي طرح. پنان ٿو آئون پنان ٿو آئون پردو توکان پناهه. پنان ٿو آئون پرور توکان پناهه. اڙانگو سفر آ پرين پيار جو. ساهه ۾ سانڀاهو سهڻي يار جو. آسرو اکين کي آ ديدار جو. مقطع عرض آ. آ منهنجي التجا ڪري احمد قبول. منهنجي التجا ڪري احمد قبول ارباب کي آقا نه ڪج ڌار جو شاهه ۾ سانڀاهو سهڻي يار جو آسرو اکين کي آ ديدار جو. شعر عرض آهي ته مليوسين ته موقعو هي ديدار جو. مليوسين ته موقعو هي ديدار جو ڀلن دوستن کي ڀليڪار جو. مليوسين ته موقعو هي ديدار جو، ڀلن دوستن کي ڀليڪار جو، اوهان جي پسڻ لا اڃايل اکيون، اوهان جي پسڻ لا اڃايل اکيون، ملڻ سان مزو موج ملهار جو، مليو موقعو مست ديدار جو. محبت دلين کي ٿي جوڙي رکي، محبت دلين کي ٿي جوڙي رکي، ڇڄي قيمت ڌاڳو لکي هار جو. محبت دلين کي ٿي جوڙي رکي، ڇڄي قيمت ڌاڳو لکي هار جو. مليوسين ته موقعو هي ديدار جو، ڀلن دوستن کي ڀليڪار جو. جتي جان ۽ مال وڪجو وڃن. جتي جان ۽ مال وڪجو وڃن، سٺو پو به سودو سچي يار جو، مليوسين ته موقعو هي ديدار. گرهه عرض آهي اچي پٿون پير پرزا دليون ٿيو پون، پٿون پير پرزا دليون ٿيون پون، اڙانگو سفر آ پرين پيار جو. پٿون پير پرزا دليون ٿيو پون، اڙانگو سفر آ پرين پيار جو. متان ڪير سمجهي مزيدار تنهن. ڊبل گري آئي آ سان. متان ڪير سمجهي مزيدار تنهن، اڙانگو سفر آ پرين پيار جو. صدر پاڻ ساٿي غريبن سندا. صدر پاڻ ساٿي غريبن سندا. صدر پاڻ ساٿي غريبن سندا، متان دوست بڻجين دنيادار جو، متان دوست بڻجين دنيادار جو، هوندو سين ته مون ڪو ئي ديدار جو. اوهان جي اجازت. اسان کي پاڻ سان ملڻ جو موقعو به ڏنو ۽ اسان کي سٺا سٺا شعر ٻڌڻ جو به موقعو ڏنو ۽ اميد ٿا ڪريون ته اهو سلسلو انشاء الله جاري رهندو. اوهان ڏسو پيا ته هي مشاعرو بظاهر ته هي ماڻهو ويٺا آهن پر هن مشاعري کي منعقد ڪرڻ لاء ان جي پس پرده به ڪي ٻار ڪي وڏا هوندا ضرور جن هي سڀ ڪم ڪيو آهي. آئون انهن کي سلام پيش ڪريان ٿو جو ادب جي خدمت پيا ڪن. ٻي ڳالهه اها آهي ته مشاعري ۾ جڏهن اچو ته پاڻ سان هي ٻار ننڍڙا وٺي ايندا ڪريو ته جيئن هي ادب جي هن ميدان ۾ ڪجهه وکون کڻن ته انهن کي به خبر پئي ته ادب ڪهڙو آهي، اسان وٽ ڇا پيو سرجي ۽ ڪيئن. ٽين ڳالهه اها آهي ته جيڪو اسان وٽ مشاعرو طرحي ٿئي ٿو، طرح اصل ۾ هڪڙي مشق آهي، هڪڙي پريڪٽس آهي، ائين ڪرڻ سان انسان کي تمام سٺو شاعر ٿيڻ ۾ مدد ملي ٿي. ان کان لارائڻ سان ڪم ڪونه ٿيندو. ضرور توهان ڪوشش ڪئي هوندي پنهنجي پاران به لکڻ جي پر طرح تي جيڪا آهي سا مسلسل لکڻ سان اڳي ڪنهن زماني ۾ تمام گهڻو رواج هوندو هو جڏهن بزم طالب الموليٰ صاحب هوندو هو تڏهن هر هفتي ڪا نه ڪا طرح اسان کي ضرور ملندي هئي پوء اسان ان تي مسلسل مشق ڪندا هئاسين ته اسان جون جيڪي خاميون هونديون هيون ڪوتاهيون هونديون هيون سي پوء اسان جا وڏا هوندا هئا پوء اسان کي نند ها پوء وري مذاق مٿان ها دا اهو شعر وري پڙهه وري پڙهه ان ۾ جنهن ۾ ڪوتاهي ڏسندا هئا اهو اسان کي وري اسين سمجهندا هن کي ڏاڍو سٺو ٿو لڳي پوء پويان خبر پوندي ته اسان کي سمجهائين پيا ته هن ۾ غلطيون پيو ڪرين سو سنڀال سو اهي ڳالهيون جيڪي آهن سي ائين ئي مشاعرن ۾ ئي اسان کي سکڻ لاء ملن ٿيون تنهن ڪري تراکا لارايو نه ڪوشش ڪريو ڀلي چار سٽون ئي سهي پر لکجي. طريقو ان جو اهو آهي ته گهٽ ۾ گهٽ پنج شعر هئڻ کپن هر غزل ۾ جيڪو به توهان پڙهو پيا گهٽ ۾ گهٽ پنج هجن، ٽي چار پڙهي ڇڏي ٿا ڏيو اهو سٺو نه آهي تنهن ڪري ڪوشش اهو ڪريو ته ان ۾ چار پنج. ٻي هڪڙي مون جيڪا اڄ اسان جي هتي مشاعري ۾ غلطي ڏٺي سا اها آهي ته اسان جيڪو ڪجهه لکون ٿا ان ۾ جڏهن به ضمير استعمال ڪريون ٿا سي موصول هوندا آهن پوء ان جا جواب موصول اسين ڪونه ٿا لکون. مثال طور ته هن ائين ڪيو ته پوء هن ڪيئن ڪيو اهو هن واري ڳالهه اسان کان وسريو وڃي. جتي هئاسين اتي هئڻ کپي ائين لکجي. جنهن ڪيو تنهن کي ڏسجي. اهي ٻئي موصول ۽ جواب موصول هوندا آهن. تن ٻنهي جو گرامر جيڪو آهي سو تمام ضروري آهي ۽ پنهنجي سٽن ۾ غور ڪندا ته شايد هاڻ توهان کي اهي ڪوتاهيون ڏسڻ ۾ اينديون. تنهن ڪري اهي ضمير جيڪي آهن ۽ ظرف ٻئي تنهن جي موصول ۽ جواب موصول جو خاص خيال رکندا ڪريو. ٻي ڳالهه اها آهي ته اسان جي هن مشاعري ۾ هڪڙو ٻه غزل اسان کي مزاحيه ٻڌڻ ۾ به آيا. ڏاڍو مزو به آيو، کل به ٿي آهي. تنهن ڪري آئون توهان کي عرض ڪندس ته پاڻ سان گڏ هميشه جڏهن به اچو ته هڪڙو اڌ ڪو غزل مزاحيه نه ته چو سٺو ئي سهي پر ضرور کڻي ايندا ڪريو ته ماڻهو جي چپن تي مرڪ سٺي ٿي لڳي. ٺيڪ آهي سائين. برو آهي انجام بدڪار جو رهي ٿو مگر مان ڪردار جو. جڏهن دل ملي ۽ نظر سان نظر تڏهن ٿو اچي لطف اقرار. جڏهن دل ملي ۽ نظر سان نظر تڏهن ٿو اچي لطف اقرار جو. چڪوريء جي چاهت ڏسو چنڊ سان. چڪوريء جي چاهت ڏسو چنڊ سان عجب آهي انداز اظهار جو. وڏي مهرباني. چڪوريء جي چاهت ڏسو چنڊ سان عجب آهي. انداز اظهار جو، نصيبن جا ميلا پڇاڙي پساهه. نصيبن جا ميلا پڇاڙي پساهه، پڇي وڃ پرين حال بيمار جو. شعر آهي ته حياتيء ۾ ڪڏهن ۽ ڪنهن موڙ تي، حياتيء ۾ ڪڏهن ۽ ڪنهن موڙ تي وڃي قدر ٿيندو وفادار جو. جو مهڪائي انساني ماحول کي، جو مهڪائي انساني ماحول کي اهو گل گلابي آ گفتار جو. مهرباني سائين اها آهي گرا ٿو زخم زبان گڏ هميشه رهي، ٿو زخم زبان گڏ هميشه رهي، ڇٽيو پر وڃي گهاء تلوار جو. سزائن جا شاهين چٽي زخم پيو. سزائن جا شاهين چٽي زخم پيو مٺا ڏوهه بخشو گناهگار جو. هاڻي اردو آهي هڪڙو. کا اس ۾ جذبه بڙا معتبر رها. خدمت کا اس ۾ جذبه بڙا معتبر رها. انسانيت سي پيار ڪا شوق هنر رها. ڪردار آئيني ڪي مانند شفاف هي، هر عڪس خوبصورت حسن نظر رها. همدرد هم نشين هي محبت شناس هي، همدرد هم نشين هي محبت شناس هي، وو شخص اپني ذات ۾ بي شڪ امر رها. معصوم محترم هي سخاوت ۾ بي مثال، پاڪيزگي ڪا مالڪ محسن مگر رها. ايسا ديا جو باد مخالف ۾ جل اٺا، ايسا ديا جو باد مخالف ۾ جل اٺا، طوفان ڪيا ڪريگا محافظ بنور رهي. جيني ڪي هر تمنا خلوص وفا ڪي ساٿ، مدهوش زندگي پر ڪامل اثر رها. سيرت ڪمال يار عنايت عنايات سي سجي، سيرت ڪمال يار عنايات سي سجي، مضبوط يه شعور خمير ثمر رها. آخري شعر آهي ته آنکين بڇا ڪي راهه مين پتيان گلاب ڪي، آنکين بڇا ڪي راهه مين پتيان گلاب ڪي، شاهين مدتون سي تيرا منتظر رها.